جگر کوں کھا کھا نحیف تھی ڳیاں، میں آپ اپݨے حریف تھی ڳیاں۔ ایسا کھائے موبائل تے رابطہ تیݙا میݙا تھیا راہسی۔ توں چھوہر ہیں، میں چھوہر ہاں، میݙی مجبوری ہے۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کملا سرائیکی، میں سید سحر مہدی۔ امید کریندے سارے دوست احباب ٹھیک ہوسن، اساں وی اللہ دے حکم نال ٹھیک ہیں۔ ساݙے نال جڑے رہندے وے، محبتاں ݙیندے وے، کمال مہربانی۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ تے اڄ دا مزیدار ولاگ کریندے پئے شروع، تے ساݙے نال نال رہسو۔ اڄ اسیں اونی وار شفیق جعفری صاحب کول ڳئے ہیں۔ انہاں دی کمال مہربانی، انہاں ساݙی حوصلہ افزائی کیتی ہے اور ساݙے حوصلے بلند کیتے انہاں۔ انہاں جیلے اپݨی داستان سݨائی ہے تاں اساں اپݨی بھل ڳئے ہیں۔ تاں انہاں آکھیا ڈٹے رہو، کیونکہ جیندے اتے تنقید کریندے نے خدا دی ذات رنگ وی اوکوں لیندی ہے۔ تاں سب توں پہلے شفیق جعفری صاحب دا شکریہ ادا کریندے ہیں، ساکوں ٹائم ݙتا ہے نے، ساکوں ملے نے اور ساکوں بڑیاں محبتاں ݙتیاں نے۔ خدا ڄاݨدا ہے ساݙے وہم و گمان وچ اتنی نہیں، اتنی ساکوں محبت ݙیسن اور اتنی ساکوں عزت ݙیسن۔ اے سے میکوں منظر ݙیکھ کے اپݨا بچپن یاد آ ڳیا۔ بزرگ ایویں کریندے نے، وچ سودے ٻدھے پئے نی پوٹلی دے۔ اے بھتریجا آئے سودے گھنݨ، تاں میکوں منظر او بزرگاں والا یاد آ ڳیا۔ بزرگ آہدے ہن بھئی ٻچڑا دھوتی، پٹکا، کوئی نہ کوئی کپڑا مونڈھے تے ہووݨا چاہیدا ہے۔ بھتریجا، اے کپڑا کیوں چائی ودا ہاویں؟ سودیاں واسطے۔ سودیاں واسطے؟ کیوں، کݙاں کوئی نقصان تھئے تیݙا؟ کیا تھئے؟ نقصان کائنی تھیا۔ اچھا، اے اماں آہدی ہے بھئی چا ڳیا کر؟ جی۔ اچھا، او بزرگ ہوسن نا، ݙاݙی آہدی ہے؟ جی۔ چل، ہک دکان دے وچ میں آیا، اے بھتریجا ہے، ایندا میں ہک شارٹ چاڑھا ہئی اپݨے چینل تے، ٹک ٹاک تے، یوٹیوب تے، فیس بک تے۔ تاں میں ہݨ آیا ایندی دکان تے، تاں بڑا خوش کھڑا ہئی ماشاءاللہ۔ تاں میں آکھیا بھتریجا، تیݙی خوشی دی کیا وجہ ہے؟ کیونکہ ایں پچھلے ہک ویڈیو وچ ݙسا ہئی بھئی میݙا ایس میݙے کولوں جدا تھی ڳئے، تے ایں وجہ توں میں پریشان ہاں۔ اڄ اے خوش کھڑا ہئی، آکھیا چاچا میں ایویں نہ ݙسیندا، میݙی ویڈیو بݨیسیں، میں ویڈیو وچ ݙسیساں بھئی میں خوش کیوں کھڑاں، تے میں تیݙا شکریہ ادا کرݨا چاہنداں۔ تاں بھتریجے کولوں پچھدے ہیں بھئی کیوں ساݙا شکریہ ادا کرݨا چاہندے؟ بھتریجا کیا حال ہن؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے چاچا، توں حال ݙے، فٹ ودیں؟ الحمدللہ۔ میں چاچے دا شکریہ ادا کرینا۔ چاچے میݙی ویڈیو بݨائی ہے، کہاݨی ایس تئیں پہنچ ڳئی ہے، ایس میݙے نال رابطہ کر چکا ہے۔ اچھا، ماشاءاللہ، کیویں رابطہ کیتا ایسی؟ ویڈیو ݙٹھی سی۔ میݙے چینل توں؟ جی ہاں، کملا سرائیکی توں۔ اچھا، واہ بھئی واہ۔ اچھا، اوں رابطہ کیتا، کیا آکھا ایسی؟ ایس آکھا ہے موبائل تے رابطہ تیݙا میݙا تھیا راہسی۔ توں چھوہر ہیں، میں چھوہر ہاں، میݙی مجبوری ہے، میں کیویں تیݙے نال الا سڳدی ہاں، آ سڳدی ہاں۔ اچھا۔ تے میں ہک عرض کرینا شعر دی۔ اچھا۔ اے بھائی میݙے سݨ گھنن۔ اچھا۔ جگر کوں کھا کھا نحیف تھی ڳیاں، میں آپ اپݨے حریف تھی ڳیاں، توں رسدے رسدے جوان تھی ڳئی، منا منا میں ضعیف تھی ڳیاں۔ واہ واہ، اے اپݨی ایس دی نذر کیتا ہے ویسے؟ جی ہاں۔ جا کوئی اپݨی ایس کوں پیغام ݙیوݨا چاہسیں؟ جے تئیں ایس میکوں نہیں ملدا۔ اچھا۔ اے تئیں کملا سرائیکی چینل تے ساݙی ہر ہفتے ہر کہاݨی پہنچدی رہندی ہے ایس کولوں۔ صحیح ہے۔ جݙاں ایس مل ڳیا، میݙے چینل دے توسل نال ساݙے ویوراں کوں ݙسیسیں پئی میکوں اڄ ایس مل ڳئی۔ جی ہاں، مل ڳئی، میں آکھ ݙیساں۔ تے او جو تیݙے نال فون تے الویندا، تیݙا روح نہیں بھریندا، دل نہیں بھریندا تیݙا؟ جی نہیں، جے تے میکوں ملدا نہیں ہے تے نہیں۔ اچھا۔ جی ہاں۔ اچھا، کیڑھے کیڑھے دربار دیاں منتاں منی پئی ہیں؟ سخی علی راجن شاہ۔ اچھا۔ شاہ حسین شیرازی۔ اچھا۔ روشن شاہ۔ اچھا۔ جی۔ تے جݙاں تیکوں ایس اپݨا مل ڳیا، توں کیا ݙیسیں؟ میں پورے جتھاں جتھاں منت منی وداں، او پوری منت لہیساں۔ اچھا۔ جی ہاں۔ اچھا سئیں، تہاکوں اپݨے بھتریجے دی زبانی سݨائے، شودا ٻہوں پریشان ہوندا ہے، تاں اساں آہدے ہیں چلو، ہو سڳدا ہے ساݙی ویڈیو دے ذریعے ایندے ݙکھ گھٹ تھی ونڄن، ایندی پریشانی گھٹ ونڄے۔ تاں میکوں آہدے میݙی ہر ہفتے ویڈیو بݨائی کر چاچا، میݙا ایس تیݙے چینل تے ݙیہدا ہے۔ تاں ایندے ایس دو اے پیغام ہے، اگر تہاکوں ایندی سٹوری اچھی لڳے تاں محبتاں ݙتی رہسو، کمنٹس وچ وی اپݨی رائے ݙتی رہسو۔ ہفتے دے ہفتے جیڑھا وار ساݙا اتھوں دا ہوندا ہے، اساں آسوں، بھتریجے دی ویڈیو بݨیندے رہسوں۔ ایں خوبصورت نظارے نال تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ امید کریندے ہیں اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے، کمنٹس وچ لازمی اپݨی رائے ݙتی کرو۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ ایں ویڈیو دا کریندے ہیں اتھائیں اینڈ۔ اڳلی ویڈیو تک اللہ سوہݨے دے حوالے۔ پاکستان زندہ باد۔